محبت ہر آدمی نہیں سمجھ سڳدا، جیکوں محبت ہووے اونکوں پتہ ہوندے۔ یار کوں مناوݨ دیاں کئی منزلاں ہوندن جیڑھا بندہ طے کریندے۔ مثلاً ہک محبت دا اے وی طریقہ ہے جو یار دے در تے آؤ ونڄو، آؤ ونڄو، ولا ولا اوں کنے ونڄو، چکر لاؤ۔ کہیں ویلے تاں پچھسے کیا حال ہے، کہیں ویلے تاں آکھسی کون ہے یار، کیویں امدی، روزانہ تیکوں ݙیکھداں، ولا ولا امدا کھڑیں، میرے لائق کوئی کم ہی؟ توں نہ آکھ، آوݨ ونڄݨ رکھ، کہیں ویلے تاں پچھسے چا۔ ایں منزل دا ناں نماز ہے۔ سویر تھیندی ہے تے اٹھی تے اللہ دے در تے آئے کھڑو، دوپہرے کوں اٹھو تے ولا خدا دے در تے آئے کھڑو، عصر کوں کاروبار سمیٹے وے تے ول رب دے در تے آئے کھڑو، مغرب کوں دکان بند کیتے وے تے ول رب دے در تے آئے کھڑو، رات کوں سمݨ توں پہلے ولا آئے کھڑو۔ جیں ویلے رمضان ہے ول عبادت دوہری تھی ڳئی ہے۔ ایویں روزانہ 17 رکعتاں ہن تے ترے وتر 20 رکعتاں پڑھدا ہاں۔ اللہ آہدے جیں ویلے رمضان ہے، ہݨ رات کوں جیڑھا 20 رکعتاں، او ہݨے 20 کنوں ودھ ویندن، جو وچ سپارہ، سوا سپارہ، ݙیڈھ سپارہ قرآن ہی سݨدی، نماز ہی پڑھدا کھڑی۔ اے پڑھی نفل ہی درجہ فرضیں دا ملے، جیڑھے فرض پڑھے نی او 70 دے درجے چ ہن۔ اے محبت دی ہک منزل طے کیتی، ہیندی وجہ توں اللہ آہدے میݙے سب توں زیادہ قریب ہوں ویلے تھیسی جیں ویلے زیادہ سجدے کریسی۔ أعينوني على كثرة السجود، جیڑھا زیادہ سجدے کریندے، اے سجدہ رمضان وچ زیادہ تھیندے، ہیں واسطے خدا دا قرب بھی زیادہ ملدا۔ ݙوجھی محبت دی منزل اے ہے کہ یار دے راہ تے مال ݙے۔ اچھا، مال ہر کہیں کوں ݙیندو، چھڑا مولوی کوں حرام سمجھدو۔ اتھائیں کہ میکوں نعت خوان نال گھن آواں ہا نا، تاں تساں اتھاں کم از کم 10، 15 ہزار تاں کٹھا کر ݙتا ہووے۔ چلو شکر ہے، آکھݨ نال 100 روپے ٻیا۔ ہوں کوں ݙیسو جیندے چہرے تے نبی دی سنت کائنی، تے آ کیتے سے توں خوش تھی تے نوٹ ڈھولݨ کھڑا تھی ڳیا، توں کھڑ ڳیو ایویں۔ او جیویں کنجرے دے اتے بھریندے کھڑے ہوندے نا، توں نعت خوانی نال ہی۔ ہدیہ ݙیو، رکھ ݙیو، ہدیہ ݙیو، ہتھ وچ ݙیو، ہدیہ ݙیو، اوندی جیب وچ پاؤ۔ مال ݙیو، تے کہیں کوں ݙیو، او تاں غنی ہے، اوکوں تاں لوڑ ہی کائنی۔ ول کہیں کوں ݙیو۔ حدیث وچ آندے جو قیامت ݙینہہ اللہ آکھسن، میکوں بکھ لڳی ہئی، تیں کنوں ٹکر منگیا ہم، میکوں کائنا ݙتا۔ بندہ آکھسے، ربا توں تے ول بکھا۔ فرمایا، جیڑھا تیں کنے منگݨ آیا، او بندہ میݙا نہ ہا، اوکوں تیݙے در تے میں تاں بھیڄا ہم۔ اوکوں خالی نہیں ولایا، تیں میکوں خالی ولایا۔ او تریہا آیا ہا، تیں میکوں نہیں خالی ولایا، اوکوں نہیں وی ولایا، تیں میکوں ولایا۔ ول اوکوں لوڑ کائنی، میکوں تاں ہوندی لوڑ ہے نا، میں اوکوں خوش کرݨ واسطے ݙیواں۔ میں اوندی ہک مثال ݙیواں۔ اس لیے تبلیغ وچ جیڑھے وݙے ہوندے نے، سب کوں ہر کم سنت دے مطابق سکھائے۔ آہدن علماء کوں ملݨ ونڄو نا، ہدیہ چا تے۔ تے کیا ہدیہ؟ تے جو رب توفیق ݙیوے، اساں ول تبلیغ والے بڑے سکھا ہدیہ لڳے توں۔ 5 روپے دی عطر دی شیشی جے کیتی تے 2 روپے دا مسواک دے وچ۔ اے مولوی کوں ہدیہ ݙیوݨ دے۔ ناراض نہ تھیسو، تساں مثلاً سمجھ جمعہ تے میں تو خانپور مرکز دا وارث بیٹھا۔ میں خانپور دا تبلیغی مرکز، پراݨے مرکز دا مہتمم۔ لیکن ڳالھیں تے کھریاں سݨا، صاف ستھریاں سݨݨیاں چاہیے۔ بھئی کیا واسطے ݙیوݨ ویندے پیو؟ او مولوی کنے اڳے عطر تھوڑا پیا ہوندے۔ میں کنے 10، 10 سال دے پئے تے زور نال چا کے ٻیٹھے دا وقت ݙے آ۔ مسواک اڳے تھوڑے۔ اے ݙیوݨ ہی واسطے آندن جو اے ہدیہ محبت ودھیندے۔ نبی سئیں فرمایا، تہادوا، تحابوا، ہدیے ݙیو، محبت ودھدی ہے۔ تساں تاں تھوڑی جی شے ݙتی ہے، اوندے دل وچ تاں قدر آ ڳئی ہے یار، اے اتنی دور توں میکوں اے شے ݙیوݨ آئے۔ جے بندے دے دل وچ اتنی قدر آندی ہے تے جیں ویلے رب دے راہ تے رب دے بندے کوں ݙیندی، ول رب کوں تیرے نال پیار زیادہ تھی ویندے۔ اے منزل محبت کوں زکوٰۃ سݙیندے۔ تریجھی منزل محبت دی اے ہے جو یار دے راہ وچ بکھ تریہہ سہو۔ سویر کوں شام تک سارا ݙینہہ بکھا تریہا ٻیٹھی چا۔ شام کوں اڳوں دسترخوان وچھا پئے، نعمتاں رکھن، پاݨی رکھن، ٹھڈیاں برف رکھی ہے، کھاوݨ پیوݨ دیاں چیزاں رکھن، اعلیٰ قسم دے فروٹ رکھن، چا تے کھمدا نوی جو حالی او راضی تھیسے تاں کھوساں۔ او کیجھے ویلے راضی تھیسے؟ او آہدے جیں ویلے سجھ لہہ ڳئے، ہݨ میݙا حکم ہی کھا، ہݨ توں 5 منٹ لیٹ کریسیں نا تاں ولا وقت مکروہ تھی ویسے، جو خدا دے حکم تے نبی دے طریقے دے خلاف کریندا پئیں۔ فرمایا، اے محبت دی منزل ہے جو یار دے راہ اچ بکھ تریہہ نبھاؤ۔ چوتھی منزل محبت دی اے ہے جو اڄ عید دا شاپنگ شروع ہے، بازاراں بھریاں پئین، عورتاں، بیہودے گانے، بکواسات، خرافات۔ لیکن تیں سارا کجھ چھوڑ تے مسیت دی کنڈ اچ 10 ݙینہہ واسطے جو ٻہہ ڳئیں، نمی اٹھدا، ٻیٹھا چا، ݙینہہ اتھائیں، رات اتھائیں، سویر اتھائیں، شام اتھائیں، ٻاہر ویندے ہی کائنی، جو طبی ضرورت ہے ہوندے واسطے ڳئیں، ولا نوی ڳیا۔ اینکوں اعتکاف آکھدن۔ تے محبت دی منزل دا کمال ہے جیڑھا رمضان اچ حاصل تھیندے۔ پنجویں منزل ہوں توں ودھ ہے، او وی اللہ سئیں کہیں کہیں کوں رمضان اچ نصیب کرے۔ او کیا ہے؟ کہ وݙا نواب وی ہیں، چودھری وی ہیں، ملک وی ہیں، خان وی ہیں، سیٹھ وی ہیں، ڄام وی ہیں، سب کجھ ہیں، پر اپݨے کپڑے لہا تے کفن پا، احرام دے ݙو چادراں ٻدھے نی چا۔ جیب وی کائنی جو پیسے وچ رکھاں، تے کفن نال مشابہت ہے، نہ اوندی جیب ہے، نہ احرام دی جیب ہے۔ ولا اتنے تک بس کائنی۔ اللہ کعبے چ ٻیٹھا کائنی، صرف اوندی رحمت اتھاں آندی پئی ہے۔ اللہ آہدے میݙا گھر ہے، انہیں دے ٻاہروں چکر مار۔ ہݨ ٻیا دیوانہ تھیا ودے، چکر کھڑا مرے، چکر کھڑا مرے۔ ولا اللہ آہدے کالا پتھر ہے، اوکوں چمیاں ݙے۔ جیڑھا اتنا متکبر ہاویں جو کہیں کوں ہتھ ہی نہ ݙیندا ہاویں، اتھاں زورے نال لڑدا کھڑیں جو بوسہ تاں مل ونڄے۔ ولا اللہ آہدے صفا مروہ اچ دوڑ، ہک آدمی اتھوں ایویں سڑک تے بھڄدا ویندا ہووے، چنڳا بھلا۔ لوک آہدن پاڳل تھی ڳئے، خیر ہے، کیݙے ویندا پئے؟ اتھاں کئی چکر مریندے تے ہر کوئی آہدے ٹھیک ہے، محبت دا کمال ہے۔ وݙے وݙے وال رکھی ودے، زلفین پافے سیٹنگ اے، اوندے اتے بڑا پیسہ خرچ تھیندے، وال بݨواوݨ تے پتہ نہیں کتنے کتنے ہزاراں روپے لوک خرچ کر ݙیندن۔ اللہ آہدے کائنا، اڄݨ تیݙے دماغ وچ فتور تے آکڑ ہے، ہݨ ونڄ تے انہاں کوں منوا۔ اے جیڑھا عمرہ تے حج ہے نا، اے تیݙی آکڑ توڑݨ واسطے رب۔ اے محبت دی آخری منزل ہے، جیں ویلے اے مقام تے بندہ پڄ ویندے، رب آہدے ہݨ توں میݙے ݙاہ دا بݨ ڳئیں، ہݨ جو منگدیں میں عطا کراں۔ تاں رمضان دا اے آخری عشرہ تے محبت دیاں منزلاں طے کرݨ تے ہن کہ ہنیں ݙینہہ اچ نوافل دی کثرت کرو، ہنیں ݙینہہ اچ روزے دا اہتمام کرو، ہنیں ݙینہہ اچ صدقۃ الفطر دی عبادت ہے، ہیں واسطے صدقات دا اہتمام کرو، افطاری تے سحری دا اہتمام کرو، غریبیں دے اتے خرچ کرݨ دا اہتمام کرو، اپݨے آپ کوں مٹاوݨ دا اہتمام کرو۔ جتنا مٹسو اتنا رب دے قریب زیادہ تھیسو۔